بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ صوبائی سرکار ءَ بلوچستان ءِ سروزیر ءِ سروکی ءَ حق دو تحریک ءِ درستیں لوٹ منگ بوتگ اَنت۔ حق دو تحریک ءَ گوں سرکار ءَ باز رند ءَ گپ ءُ تران کتگ۔ گوستگیں روچ ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ برانز گپتگیں مردماں سرکاری مڈیاں تاوان دیگ ءِ جہد کتگ، پمیشکا قانون ءِ ردا کاروائی کنگ بوتگ۔ سرکار ءَ 42 لوٹانی تہا گیشتریں لوٹ منتگ، لہتین ءِ سرا کار برجاہ اِنت۔ گوادر ءَ ہنچیں جاہے ءَ ننداک جنگ بوتگ، اودا چائنیز روگ ءُ آہگ کناں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گند ءُ نند۔ ملک ءِ سلامتی ءِ معاملہ ءِ سرا گپ ءُ تران۔ گند ءُ نند ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان ءِ بابت ءَ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ اے درگت ءَ مزن وزیر ءَ ملک ءِ دفاع کنگ ءِ سرا جان قربان کنوکیں شہید سہری سلام پیش کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ جنیوا ءَ برجم بوتگیں پاکستان کانفرنس ءِ بابت ءَ دیوان۔ شہباز شریف ءَ گوشتگ کہ داں وہدے کہ ہار ءَ اثرمندیں مردم سرجم ءَ بحال نہ بنت، موسمیاتی بدلی ءِ سبب ءَ اے سال ءَ سداں مردم بیران ءُ البہ کلدار ءِ تاوان بوتگ۔ ہار آماچانی بحالی ءُ انفراسٹرکچر ءِ بحالی مزنیں چیلنج۔ کیچ ءِ دمگ تمپ ءَ نہنگ کور ءَ گومازی کراس ءِ سرا گاڑی ءَ آپ ءَ برتگ، یک کسانیں چکے آپ ءَ برتگ۔ گاڑی ءَ سواریں مردم آروسی مراگش ءَ پد واتر آہگ ءَ بوتگاں کہ آنی گاڑی آپ ءَ برتگ۔ گاڑی ءَ سواریں زالبول ءُ چک مزنیں جنجالے ءَ پد رکینگ بوتگاں، یک چکے آپ ءَ برتگ۔ خضدار ءَ ایدگہ وردنی چیزانی وڑا ڈرائی فروٹ ءِ نہاد ہم گیش بوتگ۔ ڈرائی فروٹ ءِ ورگ پہ مہلوک ءَ وابے جوڑ بوتگ۔ بازیں مردمانی دل لوٹیت کہ آ سارتی ءِ زور ءِ کم کنگ ءِ واستہ ڈرائی فروٹ کارمرز بہ کنت، بلے اے گران نہادی ءِ دور ءَ آ وارت نہ کنت۔ سبی ءَ سارتی ءِ زور گیش، بلے گیس پریشر ءِ کمی ہما وڑ اِنت۔ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ گیس نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ورگ گرادگ ءَ جنجال پیش آیگ اِنت۔ پنجگور ءِ دمگ چتکان رحیم آباد محلہ ءِ جاہمنند بنکی آسراتی ءَ زبہر اَنت۔ دمگ ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ لین، آپ، دگ ءُ دگہ بنکی آسراتی پہ مہلوک ءَ وابے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ آپ ءِ واستہ مارا دوریں دمگ ءَ پند جنگ کپیت۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گوراں ہارگواری بندات۔ کوئٹہ ءَ گوستگیں روچ ءَ ہار بندات بوتگ، ہار ءَ پد لین ءِ نظام درہگاں دروگور۔ لین ءِ 20 ءَ گیش فیڈر فنی ہرابی ءِ سبب ءَ بند اَنت۔ دومی نیمگ ءَ محکمہ موسمیات ءَ ہارگواری ءِ گمان ہم پدر کتگ۔ کراچی ءِ دمگ گلستان جوہر ءَ پولیس ءِ دست ءَ کشگ بوتگیں بلوچ ورنا عامر ءِ کوش ءِ بہتام ءَ سئے پولیس کارندہ معطل ءُ آنی ہلاف ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس کارندہ دزگیر کنگ بوتگ اَنت۔ کوش ءِ ایف I R آئی ءِ مات ءِ مدعیت ءَ درج کنگ بوتگ۔ کراچی شہر ءَ اسٹریٹ کرائم روچ پہ روچ گیش بوان اِنت۔ ہمک روچ کساس 239 مردم جتائیں ویلانی آماچ بیت۔ کراچی شہر ءَ 2022 ءَ کساس 85948 واردات بوتگ۔ چرشی سبب ءَ مردم ارباں کلدار، موبائل فون، موٹر سائیکل ءُ گاڑیاں زبہر بوتگ۔ ڈسکہ شہر ءُ کش ءُ گور ءَ گند ءُ گسڑانی آکوٹ، چرشی سبب ءَ جتائیں نادراہی شنگ، گند ءُ گسڑانی سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر۔ فیصل آباد ءُ آئی ءِ کش ءُ گوراں آرت ءِ تنگی ودی بوتگ، چرشی سبب ءَ مہلوک پریشان اَنت۔ مہلوک ءَ آرت رسگ ءَ نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ملک انچیں جاور ءَ ودی بوتگ کہ نوں پہ ورگ ءَ آرت ہم نیست۔ نیب ءِ پرمان ءِ سرا ضلع انتظامیہ ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ منجمد کتگیں مڈی بحال کتگ اَنت۔ ضلع انتظامیہ ءِ ردا نیب ءِ پرمان ءِ سرا اسحاق ڈار ءِ گلبرگ ءِ لوگ ہجویری ہاؤس ءِ سپرداری کنائینتگ۔ اسحاق ڈار ءِ بینک اکاؤنٹس ءِ بحال کنگ ءِ واستہ نمدی بینک انتظامیہ ءَ دیم داتگ۔ جیکب آباد ءَ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت کنوکیں سبزی بہا کنوک بیران۔ ملزماں موٹر سائیکل ءُ زر دزی کتگ ءُ جستگ۔ کشگ بوتگیں سبزی بہا کنوکیں کہول ءِ مردماں لاش زرتگ ءُ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ جیکب آباد ءَ دزی ءُ ڈنگی گیش بوتگ۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ وتی ویڈیو کلوہ ءَ گوشتگ کہ لہتے سیاسی یتیم ءُ شرپسندیں مردم لس مہلوک ءُ سرکار ءِ نیام ءَ رد فہمی ودی کنگ ءَ اَنت کہ گوادر ءَ مئے مات ءُ گوارانی سرا پولیس ءَ لٹ شاپی کتگ۔ آئی ءَ گوشتگ کہ اے ردیں گپے، ایشی تہا ہچ راستی نیست، بلکیں مئے مات ءُ گوارانی ہاترا حق دو تحریک ءِ ہمک گپ منتگ۔ کاروائی شرپسندیں مردمانی ہلاف بوہگ ءَ اِنت۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ پی ٹی I ءِ باسکانی اجتماعی دستکشیانی منظور کنگ ءَ مکن کتگ۔ اسپیکر ءَ گوشتگ کہ باسک یک یک ءَ لوٹائینگ بنت۔ پیسرگیں اسپیکر اسد قیصر ءِ سروکی ءَ پی ٹی I ءِ قومی اسمبلی ءِ باسکاں گوں قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دستکشیانی تصدیق ءِ بابت ءَ حکمت عملی ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ کہ پمشکا دستکشیاں منظور نہ کنگ ءَ آں، پرچا کہ اے چہ گچین کاری ءَ تچگ ءَ آں۔ انچو کہ 11 باسکانی دستکشی قبول کنگ بوتگ، اے دگرانی ہم منظور کنگ بہ بنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہندوستان ناشرکار گلانی پشت ءُ پناہی ءَ ہلاس بہ کنت۔ پاکستان پر ایمنیں ہمساہگی ءِ سرا بیسہ داریت۔ گوں ہندوستان ءَ مشروط گپ ءُ تران بوت کنت۔ ہندوستان پاکستان ءَ ناشرکار گلانی پشت ءُ پناہی ءَ ہلاس بہ کنت۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ لس گچینکاری دروگیں گپے، ضمنی گچینکاریانی ماحول ہم جوڑ نہ بیت۔ پی ٹی I ءِ باسکانی دستکشی درآئینی ءُ درقانونی بوتگ۔ آئین ءُ قانون ءِ ردا دستکشی بیاہاں، اسپیکر منظور کنگ ءَ دیر نہ کنت۔ پی ٹی I ءِ باسکانی دستکشیانی منظور بوہگ ءَ پد اگاں ضمنی گچینکاری بنت گڑا بہ بنت۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ ڈاکٹرانی کار زہرشانی کنگ نہ اِنت، ہما ڈاکٹر زہرشانی کناں دوری جاہاں آ ٹرانسفر کنگ بہ بنت۔ لاہور ہائی کورٹ ءَ سرکاری اسپتال ءَ آسراتی نہ بوہگ ءِ ہلاف کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ اسپتال ءَ بوتگیں ہرچ ءُ درچ ڈی نوٹیفائی کنگ ءِ واستہ گامگیج زورگ ءِ پرمان داتگ ءُ گوشتگ کہ ہیلتھ کیئر کمیشن پرائیویٹ اسپتالاں ٹیسٹانی ریٹ ءِ تعین ءَ بہ کنت۔ گوادر ءِ مہلوک ءِ توار ءِ ایر جیگ کنگ ءِ واستہ گوادر ءَ دفعہ 144 جنگ بوتگ، موبائل ءُ انٹرنیٹ سروس بند۔ حق دو تحریک ءِ گوشگ اِنت کہ گوادر ءِ دریاورد ءُ زالبول وتی حقانی ہاترا توار چست کنگ ءَ اَنت۔ پولیس فورسز آہانی لوگانی تہا پترتگاں ءُ آیاں لٹ ءُ کٹ ءِ نشانگے جوڑ کنگ ءَ اَنت۔ اورماڑہ ءَ مئے یک کارندہے جنگ بوتگ۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ گوادر ءَ حق دو تحریک ءَ ایمنی ءِ جاور نگیگ کتگاں۔ گوادر ءَ ایمنی ءِ برجاہ دارگ ءِ ہاترا سرکار، ضلع انتظامیہ، بنجاہی ءُ صوبائی سیکیورٹی ادارہ جہد کنگ ءَ اَنت۔ گوادر ءَ ایمنی ءِ برجاہ دارگ ءُ مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ دیگ ءِ صوبائی سرکار ءِ اولی ترجیح۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ جتائیں دمگاں زمستان ءِ ہور بندات۔ بلوچستان ءِ برزی دمگاں برفکاری ءِ گمان۔ تربت ءَ ہوار مکران ءِ بازیں دمگاں ہور بوتگ۔ مستونگ، کلات، دالبندین ءُ ایدگہ دمگاں ہم ہور ءِ ہال اِنت۔ پی ڈی ایم اے بلوچستان ءَ ہور ءُ برفگواری ءِ جاورانی پیش نظر ءَ الرٹ شنگ کنگ بوتگ۔ پی ڈی ایم اے ءِ درستیں کارندہانی موکل معطل دارگ بوتگ۔ ہما جاہاں کہ برفگواری بوہگ ءَ اودا روگ ءُ آہگ ءَ یقینی جوڑ کنگ ءِ درستیں کڈنی دیگ بوتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ہم مشرف ءِ وڑا گوست ءِ بہر جوڑ بیت۔ عمران خان ءِ الیکشن ءِ بیانیہ ہمیش اِنت کہ فوج آئی ءَ کمک بہ کنت۔ آ لوٹیت کہ آئین پروشگ ءُ زبردستیں مزن وزیر جوڑ کنگ بہ بیت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ سروکی ءَ 254می کور کمانڈر کانفرنس برجم دارگ بوتگ۔ کور کمانڈر کانفرنس ءَ مہلوک ءِ واہش ءِ پدا ناشرکاری ءِ ہلاف ءَ ابید ءِ پرک ءُ پیر ءَ جنگ کنگ ءِ عزم پدر کنگ بوتگ۔ کانفرنس ءَ دگہ معاملہانی سرا ہم چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ مزن وزیر پیکج ءِ درچ ءَ یوٹیلیٹی اسٹورانی واستہ 4 ارب 9 کروڑ 80 لکھ کلدار ءِ گرانٹ ءِ منظوری۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ یوٹیلیٹی اسٹور ءَ کم نہاد ءَ ہارت داں 30 جون ءَ دیگ ءِ منظوری دیگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ دروشم ءَ پروجیکٹ آرگ بوتگ، ایشی ءَ ملک تباہ کتگ۔ نوں ہرچی بیت، آئین ءِ درچ ءَ بیت۔ عمران خان ہمک روچ وتی ایجنڈا ءُ بیانیہ آں بدل کنت۔